هڪڙو هو بادشاهه، بادشاهه پاڻ خدا، ڪنهن زماني جو بادشاهه هو، ان جي ڪهاڻي لئي اڄ حاضر ٿيا آهيان. هن ڪوڙي دنيا جو بادشاهه هو. شاعري ته اهو سنڌي ۾ آهي پڻ پان کي ڍاٽي زبان ۾ ڪرڻي آ. ڇو ته هر ڪنهن جي سمجهه ۾ سنڌي ڀاشا ڪونه پئي آئي. ته ان ڪري ڍاٽڪي ڀاشا ۾ اسين اهو شاعري ڪنداسين ۽ چينل تي نيا هجو ته چينل کي سبسڪرائب ڪريا چينل مٿي نيا هجو ته چينل لا سبسڪرائب ڪريا اور اسان جي یہ سڪ ڀري ڪهاني اور پيار محبت جيڪي به سکڻ واسطي ملي ٿي تو هلان ٿا ڪهاني جي طرف ڪهاني ڪجهه اهڙي نموني جيڪو وزير هوندو وفادار هوندو بادشاهه رو بادشاهه نه مٿي ۾ سور ٿي ويو بادشاهه ر مٿي ۾ سور ٿيو بادشاهه ڪيان ته ڀلا ڪو حڪيم به جو منگا ته مان جو مٿي ۾ سور ٿيو مٿو ڏکي ٿو بادشاهه ڪيان ته وزير ڪيان ته ڀلا تون ٿڪان نه وجه ۾ تون ٿڪو ٿيوڙو آهين ٿڪو ٿيڙو اهي بجي ۾ تان جو مٿي رو سور هي، تون اهڙو ڪوئي ماڙو هٿ ڪر، جيڪو پراڻو بزرگ جهونو، جيڪو تنا اهڙي ڪهاني غجب غجب سڻاء، جيڪير مهينا تان جو مٿو به صحيح ٿي جاء. تڏهن به بادشاهه ڪيان ته ڪي برابر بات صحيح هي وزير، تون اهڙو ڪو ماڙو هٿ ڪري آ. وزير ڪهڙو ڪم ڪريان ته. اهڙو جهونو ماڙو ڪوئي هٿ ڪري ليايو. اهي نه پڇيان ته ڏي خبر، ڪهاني سڻا ڪو. اهي ڪهاني اسٽارٽ ڪريان ته اهي ڪهاني اهڙي سڻائين ته وزير ۽ بادشاهه نه. ڪيان ته هڪ پهلوان هندو، جيڪيرو نان هندو سهجور پهلوان. اهو پهلوان به هندو ۽ اهي ۾ خامي اهڙي هندي جيڪو چور هندو. چور ڪهڙو آپري برادري ۾ چوري ڪرڻي، پاڙي ۾ چوري ڪرڻي، غير موجودگي ۾ چوري ڪون ڪرتو، موجود ماڙو هوتا جيسي عورتان هار سڻگار ڪري جهڙو آپرو گهڻو جيڪو هوتو نه او گهڻو گهتي رواني ٿي تين جتي پاڻي ڀرڻ جاتين ڪٿي ڪهڙي بزار جاتين ته او پهلوان هندو. او ڪي ڪر تو اهي را هار جيڪو سوني واري چيزان جيڪو اهان ري گهتيوڙي هو ته او ڪٽ ڪٽ چاهي کوسائجي تو ڏاڍو ماڙو هوندو پهلوان هوندو پهلوان کي هر ڪوئي ٻي آجي او سوني ري چيزان کوسائجي تو اهي ساڳي بادشاهي ۾ هڪ غريب آدمي رات جيڪو اتي هڪ پاڻي رو تڙو هوندو، ڪوئو هوندو. اهي ڪوئي مٿي پاڻي ڀرڻ آيا ۽ اي به اهي ساڳي ڪوئي مٿي پاڻي ڀرڻ آيو. پاڻي ڀرڻ آيو، جنهن ڪري پاڻي ڀرڻ آيو تڏهن هڪي عورت بيٺي هوندي، اهي ڪيهندي، تنهن اڃا اهڙو ڪو مڙس ماڙو لڌو ئي ڪونه، تون غريبان ماڙو اسين ظلم مه ڪر، عورتان سان روئاڙي ٻيٺو آهين، عورتان نا ٻي جو تنهن اهڙو جي تون پهلوان هئين ته فلاڻي جڳهه سمونڊر ۽ سمونڊر ري پهلي پاسي هڪ بادشاهي هي جڪي ري مهينا سوني ري مهران لڳوڙين بغير هر چيز اونئن را سوني را تاڙا ٻيجا هر سهي لڳوڙي هي اهي مهينا ايڏي اون قيمت آرين هڪ ئي سهي تون اگر ڪڍي آسين ته ست پيڙهين کاء کٽين ڪونهي اهڙي طاقتور سهي هي. اهي اهي جا گهر ۾ نه گهڙو ڀڃياند نيچو رکي پاڻي رو پاڻي ڪون ڀرياند. اهي ڪندي مهڻو آيو منا آن مهڻو اڄ ڪال ري زماني ري مهينا جيڪڏهن ڪنهن ماڻهو نه ڏين ٿا مهڻو ڪي ڀلا اڙي فلاڻي ري مان همراهه جيڪو ٻيٺو اهي ڪني ته اڄ اسڪارپيو گاڏي هي اڙي گاڏي اسڪارپيو هون ليرو آس اڙي ماري پئسا پئسا زمين وئي نه ڏاڏي هري او بيچانوري ارگي آپين پڄان ڪوندا ڀيڙو ڏئين سٺا هو ڏاڏي هري ارگي پئي بيچ وري تو مري بيچ ٽار ائين تو گاڏي آهي ڪوني چلو اهي جا گهر ۾ نه اهي نه ڏٺا ته ڪي همي اها جاڻو پاسي اي ويلي سٽڪائي نڪريو اها مان ڪي اٿ جا ڏنگي ڪڍيا سونهري سٽڪائي روانو ٿي گيو آهي آ. اٿ پڳو آهي، اٿ پڳو آهي، تڏهن اهي بادشاهي ري مهنا پهرو لڳو پيو آهي. جڳ واوا. پهرو لڳو پيو اهي بادشاهي ري مهنا خبر نه ڪنهن چار. همي اهي پهري مهنا بڙي ڪين. او جيڪو سئي جيڪو ڪڍڻ گيو اهو ڪڍڪي حساب ۾ مهران جيڪو لڳڙو اهو نه ڪڍڻي پيو ڪڍڪي حساب ۾. تڏهن ويلي اهي افسوس ڪريان ته خاصي تائين سوچيان ته سوچتي سوچتي اهي نه موقعو لڌو آهي. اهو سئي جيڪو هوندي اهو ڪڍڻ لڳو آهي. ڪڍڻ لڳو تڏهن اهي جا گهر ۾ نه هڪ پهلوان هوندو بادشاهه ري رکيوڙو. اهي اهي نه خبر ئي ڪونه پان نه جنهن ڪري اهي نه ٻانهن ۾ جهليان ته اوچو جو ته ڀيڻيا پهلوان ٻيٺو خبر نه ڪنهن چار. اهي ڏٺا ته مين ڪنا مٿي ڪو پهلوان آهي جيڪو ٻانهن ۾ جهليان ته مين چرڻ ڪونه ٿو ڏي اوندي هڪي ڪوٺي هندي جيڪر مين اهي جاء کڻي ناکيو آهي. ڪوٺي رمائي نه ناکيو آهي تڏهن اهي ڪيان ڪي قسمت ڙي مانجي نه هون وڏو پهلوان هو او دنيا ۾ پهلوان ۾ مٿي رهي هون ته ڪيان پهلوان هندو پر مين ڪنا مٿي پهلوان ٻيٺا ۽ جائي نه ڪوٺي ناکيو آهي. ڪوٺي رمي نه ناکيو ته اهي رهو سنڪرا آندي اونهان ۾ تاڙا ڏيئي اهي نه ٻنڌي ڇڏيو آهي. او پهلوان ڪي ڪري جيڪو اهي نه ٽوڪري لي جائي. روز ري روٽي لي جائي کوڙائي. مٿا پنج ست ڏينهن اهي نه ٽوڪر کورايو پچان ستان ڏينهن ۾ همراهه غائب ٿي گيو. پهلوان پهلوان ني ٻين هنڌي جيڪو اهي ري واسطي روٽي لي آء اهي جيڪو ڏگي ٺاهيڙي هوندي اهي مئي بند ڪريڙو هوندو سنگرام ٻنڌيڙو هوندو اهي مئي روٽي لي آء اهي پڇيو ڏي خبر تون عورت جات ڪوڻ ائين اتان ني جيڪو پهلوان آتو پهلوان ڪو ماريجي گيو ڪا ڪٽجيو ڪا ڪٿي کريو ڪٿي ٻنڌيجو ڪي ڏيرو ٿيو تڏهن ڪيندي او بات تون ڇڏ هون ويري ٻين آ تاج پڳا هون روٽي لائي آ تڏهن ڪيندي بات هون ڇڏان ڪونهي منا تو حقيقت ري بات جيڪو هوئي جيڪو منا ڪري سڻاء. آ روٽي تون ليائي ۽ او پهلوان ڪڻڪو گيو. اهي کي ساڳڙو ڏينهن هو گيو تان روٽي ليائي تن تنا بات ڪري ڪل سڻائيس. اهي ويلي انتظار ۾ بيٺو رهيو. اهي ڪيان ته ڪو پهلوان ختم ٿيو ٿو الا ڄاڻي. پهلوان مارجي گيو ٿو خبر ڪونهي. ڪڻي گيو ٿو پتو ڪونهي. ٻيجي ڏينهن ساڳڙو ڏينهن هو گو اهي روٽي لائي اهي ان روٽي ڏني روٽي ڏني اهي ٽيمر ۾ اهي پڇيو ڪي ڏي خبر چار همي منا حقيقت ڪري سڻا اهي ڪيان ته او تڪو پهلوان هندو مان جو سڳو ڀائي هندو تاج واسطي روٽي تاني او ليا تو ان همي روٽي لائون ٿي هون اهي نه تنا رات ري روٽي ڏي نو ڪي بادشاهه ري ڪي شهزادي هي آن اهي سين اهي رو پريم هي اٿ جاء دو رات رو اهي سان ڪچهري ڪري ٿو. ڪچهري ڪرتو ڪرتو اسورو ڏينهن اگهي تنيو پڇو ٿو آ اهي نه نه بادشاهه نه خبر ٿي پڙي نه ٻيجا ڪوئي نوڪر ۽ اها نه خبر پڙي ٿو ايڏو سڄو پهلوان هي. رڙ ڪري ٿو اهي جڳا سو ماڙهو هينئون پٽ مريندا اهڙو پهلوان هي اهي جاڳر ۾ اها نه ڪوڻ جيڪو جاء سڻاء ڪوڻ اهي اهي نه ڏاڍو ڪري اهڙي پهلوان نه اتين راتين ٿو جا ٿو ساڳڙو ڏينهن اگهي پڇو آ ٿو. اڄ جو الا ڄاڻ ڪهڙي مصيبت ۾ ڦسي گيو ته اڄان وڇو آيو ڪونهي، اي ڪري هون تاج روٽي لائي آن، اي بات هي. همين اهي ڪيان ته مين وانجو نمڪ کاڌو هي، منا تون يا آزاد ڪر، يي مينا جنجيران ٻنڌيوڙي پئين، جنجيران کول، منا آزاد ڪر، هون جائين تاج ڀائي پهلوان نا بچائي لائيس. اهي ويلي اها اها گهڻي محنتان ٿورا ڪرياندي، همين ڪياندي اهي نه کوليو تو اهي ڀڄي جاس هي، کولياندي ڪونهي، ٻيجو اهي ڪن ڪوئي سهارو ڪو هتو ني. آن ڀائي پهلوان نا پڇو لاڻو هتو همين ڪري ڪي. اهي ٻيلي اهي نه کوليو اهي کول ته اهي ٿيو روانو اهي بادشاهه ري اهي ساڳي بادشاهي ۾ جائي پڳو اهي جت پهلوان ڏاڍو ٿيڙو هوندو. اهي پهلوان اهي بادشاهي ري مين جائي پڳو اهي بادشاهه ڪيان ته نوڪر بيٺا ته اونهان ڪيان ته ابان جي بادشاهه شان منا ملڻو اهي. آن اهي جيڪو ڪيان ته اهي بادشاهي ري مين هڪ پهلوان آيو اهي. اهي پهلوان جيڪو آء ٿو رات رو ات آء ٿو اهي سان ڀڙن وارو ڪوئي اهي ڪونهي بادشاهه اتي پهلوان ۾ بيهي ٿو خوف کائي ايڏي ايڏي فوج رکيان ته اهي پهلوان سان هون ڀڙيس جڳ واهه واهه همين ويلي اهي جا گهر ۾ نه بادشاهه اهي نه لي جا آپري گود ۾ بيساريان ته ٽڪر پاڻي کورائين ته بادشاهي کاڌا نه جيڪي کارائين ته بادشاهي کاڌا کورائي ڪري ڪپليٽ ڪريان ته اهي نه ڪيان ته ڀلا تون ڀڙسين اهي پهلوان سان اهي ڪيان ته واهه قاعدي پهلوان سان هون ڀڙي پهلوان سان ماڙيس. پهلوان هون ماريس پوء پڇي تنا جيڪو انعام ڏيڻا جيڪو ڏئي. اهي ڪيان جيڪڏهن تون پهلوان نه مارين ته اهي ڪمري ۾ ويٺو آهي اهي ڪمري ۾ نه جيڪو مان جي نينگري آهي وڏي ڪنواري او تنهن سان نڪاح ڪرائيس تنهن سان پرڻائي ڇڏيس آن راڄ اڌو ڏئيس اڌي بادشاهي ڏئيس تون ويٺو کائي پيئي عيش ڪري اهي پهلوان نه ماري آ. اهي ساڳي بادشاهي ري ۾ نه هڪ پهلوان رکيوڙو هوندو جيڪو درويش پهلوان هوندو مياريگار اها اها ڦيرا ڪڍي آيو هو ته ساهه نڪري اهي رو اهي ۾ پهلوان ۾. همي ملي اهي اها مان نڪليو هئس اٽڪائي گيو اهي پهلوان گهڻي اهي ڪنهن پهلوان اهي ساڳي سان جائي ملاقات ڪريس جائي پڇي آئون اهي گيو جيڪو دروازو کڙکڙايو وزير جيڪو اهي ڀيڙو هوندو هو وزير هليو ڀيڙو هليو آڌي ٽي تڪ رهيو تني ڀيچي رهيو وزير نه پڇيان ته ڏي خبر ڀيچي رهيو تڏهن ڪيان ته وڏا ماڙهو اڳي ڪا ٿا گيا اگر آپت ۾ سان کسي جيندا ڍڳا وڏا لڙي جيندا آپت ۾ سان کسي جيندا يعني وچ ۾ ٻوهه ڪوئي هئا ته اهو ڪچري جي ٿو ڪيان ته ابين لڙيسو کسي جي ٻاهر نڪريا ته هون ناگرو وچ ۾ مارجي جائيس جيڪي ڪن هون هتي ٺيڪ آ مان جي سرحد اي ٻيلي جاء آڏو بجايان نه آڏو بجائي ايء نه سماچار ڏنا ته سماچار پڇيان ته ڪنهن ٻيلي تين مين ڏاڍو ڪريو هون اي حساب ۾ آيو تون مين پنهنجو نمڪ کاڌو هي پوء تاجي ٻين مان واسطي مان روٽي کڻي آڌي اهي جاگار مين نه منا خبر پئي گي ڪي تون ڏاڍو ٿي جي گيو هين مين هون آزاد ڪرائي آئيس همين تن هون آزاد ڪرائيس آن بادشاهه ري جيڪو نينگري هوندي اهي ڪنهن جي ايڏو پيرو لڳو پيو مين آزاد ڪئين ٿي سي آزاد ٿيڻ ني ڪوئي ذريعو ئي ڪو آ ني ابين ٻنهي مارجي جاسو. سام ري ٽيم جڏهن ابين انتظار ڪرو رات ٿي اهي ٽيم فوج نه هون هڪلي هٽائي ڇڏي سن پڇي ابين ڀڄي جايا هون ڄاڻي بادشاهه ڄاڻي. همين ويلي اهي جاگار مهنا اهي بات ڪريئي ڪچاري ڪريئي ٿوري داڻي گهنٽي ۾ اهي ڪيو ڪئين ڪئين هون ڪريس وو اي گيو پڇو بادشاهه ڪني بادشاهه ڪيان آڏو کولي ڪوندو پهلوان مئي بيٺو آهي پهلوان ڪهي ٿو جيڪو فوج ويٺي اهي فوج نه هٽائي سام ري ٽيم سام رو هون تنهن سان مقابلو ڪريس. بادشاهه ڪيان ته پهلوان پهلوان سان مقابلو ڪري ٻيجو مقابلو ڪوڻ ڪري. اهي جيڪو ابري فوج جيڪا پاسي بيٺو ڏيندو اهي فوج نه هٽائي اهي رات رائي بادشاهه جي نينگري اهو پهلوان جيڪو هوندو اهو ٻنهي هاڻي چڙهيا ڇت مٿي ڇت مٿان چڙهي چيو ته فوج هٽي گئي اهي بادشاهه فوج هٽائي ڇڏي وزير ۽ اهي پهلوان جيڪو هوندو اي پهلوان اها مان نڪليو اي ٻنهي آيا اهي دروازي ڪني دروازي ڪني آيو پهلوان ته اهو لاريا جيڪو وزير هوندو اهي ساڳي جڳهه هاڻي بيچي رهيو. پهلوان اٿ گيو ته اي دروازي ڪنا مور ايان نا بات ڪريوڙي هوندي بات ڪريوڙي هوندي اهي ٽيمر ۾ نڪلي ڀڄي ويا گيا ٻنهي. بادشاهه ري نينگري پهلوان آيو پڇو وزير نه ڪيان ته ويل ٻنهي ڀڄي گيا وزير هاڻي بات ڪريان نه بادشاهه سان بادشاهه نه ڪيان ته اهي ٻنهي ڀڄي گيا. ڀڄي گيا تن ڀڄي گيا تن ڪيان ته وزير نه ڦانسي چاڙهو تن ڪيان ڪي ڪي ڪيو وزير بي گناهه آهي وزير نه خبر ڪو آهي ني وزير آپري حساب ري مين ارگو بيٺو تن اهي پهلوان نه ڦانسي چاڙهو جيڪو پهلوان ڀڄايا آهي بري ڪي ڪي ڪيو ڪي پهلوان نه خبر ڪو آهي وزير آپرا ڏاڍا چارا ڪريا اهي ڪيو پهلوان آيو جيڪي سان پهلي ڀڄي ويو گيو آهي جڳ واھ واھ. پهلوانو ڪوئي قصور ڪونهي پهلوان کان پيل ڀڄي به گيو آهي همي تاج جيڪو ڪرڻو هجي اهو ڪر پهلوان آئي کڻي اهي ڪو پهلوان نا قصور آهي پهلوان ڀڄائي ڪڍيا آهي ڦانسي ري تخت مٿان لي گيو پهلوان نا آ اهو جيڪو هوندو جيڪو آپري اهي لڳائي نا لي ڀڄي به گيو اهو آپري لڳائي بڻائي نه به پهلي بڻاوڙي هندي لڳائي آ اهي رو تو ڪم ڪل پڪا ڪروڙا تان لڳائي بڻائي ڏيندي بادشاهه حڪومت ۾ ڏاڍو هوندو سڏيان ته ڪونه تنهن اهي ٽيم رمينا يارو مقابلو ٿي ٿو اي ويلي نڪري لي گيو بادشاهه بادشاهه نه ڪي اهي انا جيڪو پهلوان جيڪو هوندو اهي نه جائي بات ڪري ڪي جيڪو تاء جو ساٿي تنا ڇڏائڻ وارو اهو اڄ ڦانسي ري تخت ۾ بيٺو آهي بادشاهه جا پڪين ڪريان ته ڪونه اهي نه ڦانسي ري تخت ۾ چاڙهي رهيا تنهن ڪيان ته اي بي قصور ايئن نه ڪيان تون تاج جابرو تن آئون مان اکيان سان ڏيکڻ چاهون ڪو تو بادشاهه ڪيو. اي ويلي اها مئو جيڪو پهلوان هوندو جيڪو ڦانسي ري تخت تي چڙهيو تي اهي نه ڦٽو ڪريان ته بادشاهه ٿئي روانو ٿئي گيو. گهوڙي واري همراهه اهي پهلوان نه ڦانسي ري تخت تي چڙهتو ڏٺان ته جڏهن اهي نه جاء پهلوان ٻي جوڙي نه جيڪو وڏو پهلوان هوندو اهي نه سڻايان ته ڪين تاء جو دوست اڄ ڦانسي ري تخت تي چڙهيو بيٺو اهي نه بادشاهه ماري ٿو اهي جيڪو پهلوان وڏو هوندو اهي ڏٺان ته ڪي ايڏا اهي مان جي واسطي ڇوٽڪارا ڪريان ته او مري جاسي هون لار جيئي ڪي ڪريس جين ڇت مٿي بيٺو هوندو وٺي ڪري ڏنا ته ٽپو جيڪو اتي ختم ٿيو. آ نه بادشاهه ري جيڪو نينگري هندي اهي ڏٺا ني مٽ مائٽ مان جا ۾ ڇڏيا اهي پهلوان نه واسطي پهلوان ختم ٿي گيو همي لاريا منا ڪوڻ من ۽ محبتان ڏيسي. وٺي ڪري جنهن ٽپو ڏنا لاريا هي ٻنهي ختم ٿي گيا. ٻين ڀيٽي ني مٿي. ٻين ڏٺا ني مان جو ڀائي ڀوڄائي ٻنهي ختم ٿي گيا. همي. همي جيڪڏهن هون هت بچي تو شڪار ٿي جائيس ڀيڙيان ري وٺي ڪري ٽپو ڏنان ٿي جيڪو ترني ختم ٿي گيا جنهن ڪري اهو پهلوان جيڪو آهي اها مان نڪريو ۽ آء ته اٿ جو ته لاسان پائي رکيو ڏي ڏاڍو افسوس ٿيو. اوهان ٻيلي ڪپڙو ڏي غسل کپن ڏي ذمي حوالي ڪريان ته ها اوهان ذمي حوالي ڪري پڇو آيو چوري جيڪو هيئر ڪرڻ گيو نو ساڳي هي چوري ڪريان ته بادشاهه ري سوني ري مهران جيڪي ڪڍيان ته تاڻي لي گيو گيو اهي آپري آپري گان گيو پڇو آپري بادشاهي ۾ آپري بادشاهي ۾ گيو، جيڪي عورت اهي نه طعنو ڏناندي، اهي عورت نه ڪياندي، اهي چيزان آئون ڪڍي لي آيو رو. اي پئين ست، همين مان جين ست پيڙهين کانئين ته کٽين ڪونهي، همين هون چوري ڦٽي ڪراندو. آن تنهن منا طعنو ڏنو هوندو، اهي طعني ري حساب ۾ هون گيو هوندو اين اهي مال ڪڍي لي آيو رو. همين منا ڪوئي ٽينسن ڪو آهي ني، آن همين هون چوري ڪرڻ ڪراندو بند، تياڙو طعنو مين ڪريو پورو تو اي بارسا اي تن تڙيا من مڙيا سڄڻ پاڻ ۾ کلي کير ٿيا. آن اونهان اوٿ بادشاهي راڄ ڪريو آپان اٿ ڪوڙ ڪٽيو. چينل مٿي نيا آو تو چينل نا سسڪرائب ڪريا اگر لاسٽ ۾ ڏيکو پورو انت تڪ ويڊيو تو ڪومينٽ ضرور ڪري ميليا. اور ابانا ريپلائي به مل سي چينل نا سسڪرائب ڪريا اهڙي بار سائين ابانا ملتين راسين جگ واھ واھ.